رش تاں بالکل ہے ہی کونی ہے، عوام ساری گھراں وچ اس ویلے ستی ہوئی ہے۔ اس ویلے اساں موجود ہاں عثمانی سپر سٹور نے سٹال پر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیاریاں اتھا ورائٹیاں لگیاں ہوئیاں۔ ایک کچوڑی لگی ہوئی ہے، اے لیگ پیس لگے ہوئے، اے چکن پکوڑا لگا ہے، کباب لگے ہوئے، سموسیاں لگیاں، رول لگا ہوا ہے، کباب لگے ہوئے، ٹکا بوٹی لگی ہے، لیگ پیس لگے ہوئے، رول لگے ہوئے جی۔ اتھا خریداری کرنے واسطے بڑے بڑے دوروں آئی رہی ہے جی عوام۔ کے جا سوں آئے ہو؟ میں آیا جی کٹھاڑ۔ کٹھاڑ سوں۔ تساں پاپا کٹھے آئے ہو؟ سے پتہ سی انہاں سامان زیادہ ہوسی، چاہ نہیں ہون گیا، دوئے پاپے کٹھے جلاں آ۔ بکرخانیاں اساں گھنیاں، اساں کاؤنٹر پر آئے آں، پاپے اساں کی ملے تے اگے انہاں شاپر کڈیا تے شاپراں نی لک لائک ساری چینج ہوئی ہوئی ہے۔ چینج کرتے ہیں شاپر۔ کے جا سوں؟ بلاول۔ تے کیا صورت حال ہے بازاراں نی؟ ٹھڈا یا تیز ہے؟ بس اے نارمل جانا ہے۔ اگے جی پکسی ہے آخری روزے یا عیدی سے بعد ہی ہے؟ عیدی بعد ہی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گڈوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر پینی اگے بارش، تے بارش بیٹھی ہوئی ہے، ساڑی بکری آرام کری رہی ہے تے دوسری چری رہی ہے۔ کنک اتھا کٹن ہوئی سی، اس طرح پھوٹ مولیا سی تے اساں بکری اتھا بندھی ہے، میں چلو انہاں نا پیٹ تاں بھرنا ہے۔ مال ڈنگر تے اتھا اچھی نہیں سکنا ہے۔ باقی اج دھپ بہت ہی زور نی پئی ہوئی ہے، کنکاں ہن دو چوں دیہاڑیاں پکی جاسن جس طرح دھپ پئی ہوئی ہے۔ اگر بارش نہ ہوئی نا، جنوں کنکاں جلدی پکسن ہے۔ تے باقی اگے نظر پینی ہے باغے پر۔ باغے وچ پھل شل نکلنے پے بوٹیاں نال، امرود ہوئی گیا، مالٹا ہوئی گیا، امب ہوئی گیا، انہاں پھل نکلی رہیا۔ نیچے اساں لائی ہوئی سی ہے انہاں کی سفیدی تاکہ انہاں کی کیڑا نہ پے، چاہے وہ مالٹا ہے، چاہے امب ہے، چاہے آڑو ہے، چاہے سیب ہے، چاہے البخارا ہے، جو کچھ بھی ہے نا، انہاں ساریاں بوٹیاں اساں سفیدی لائی ہے تاکہ اے کیڑے سوں محفوظ رہنا۔ جس بوٹے کیڑا نہیں نہ پینا، اس نے اساں نیڑا بھی نہ گئے۔ او تمن تاں اور سری ہے، انہاں کی اساں بچائی تے رکھیا ہے۔ کیونکہ چھاواں والے بوٹے تے چھاواں والے بوٹیاں سوں ویسے بھی کیڑا نسنا ہے۔ تے باقی گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ساڑا ہوئی گیا سی سٹارٹ۔ ہن تیاری اساں کرساں اس گلی پئی نا تے روڈے پر۔ بریک ساڑی اچھی تاں لگی ہے زمان چوک۔ اج اساں سواری واسطے موٹر سائیکل اپنا چینج کیتا ہے۔ اللہ، رونقاں لگیاں ہوئیاں زمان چوک وچ، عوام آئی رہی ہے تے کری تے۔ ٹرالیاں آلے شاپنگ کیا کرسن، انہاں تاں لیٹ ہی ردنی ہے۔ باقی موٹر سائیکل اج اساں نا اے دا ہے 125 ہے۔ اج اساں تھوڑا جا اپنے کی اپ گریڈ کیتا ہے۔ اے جا اپ گریڈ اساں ہوئے ہیں نا، کوئی 1 گھنٹے واسطے ہی ہوئے ہیں، اس تو زیادہ کوئی نہیں ہے۔ مجھے واپس کرنا ہے۔ ڈاکٹر صاحب بھی صبح ہوئی گئی ہے، دیہاڑی ویلا یا عوام نی خدمت کری رہے، پیکنگ ہونا شروع ہوئی گئی ہے۔ رول، چپس، سموسے عوام نی خدمت وچ پیش کری رہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ صحت ٹھیک ہے نا؟ جی ہاں۔ اے روزہ کھولنے سے دے رہے ہو؟ جی ہاں۔ اے ٹائم والا روزہ ہے یا ٹائم سے پہلے والا روزہ ہے؟ اے دو ٹائم ہے۔ اے دو ٹائم ہے۔ سادہ عوام نی خدمت کرنے راتی تے دیہاڑی۔ ویسے اس نال گناہ ہونا کو نہیں ہونا؟ اے ہن اللہ ہی پتہ سی، اساں نہ آخی۔ نہ، جیڑا بندہ بیچنا پیا، اسی ہونا یا نہیں ہونا؟ اساں چیز دینی ہے۔ ہاں ہاں، اس پوچھنے کو نہیں ہو۔ اساں ہن کیا پچھاں انہاں کولوں کہ روزہ رکھیا، نہیں رکھیا۔ میں تو پوچھنا سو، روزہ کھولنے سے چاہیے یا ویسے چاہیے؟ نہ، نہ، نہیں کدے پوچھیا۔ ڈاکٹر صاحب نے جب ورائٹیاں ہن تیار کرنا شروع کیتیاں تو آرڈر پہلے اچھنا شروع ہوئی گئے۔ ڈاکٹر صاحب نے تو جب پکوڑیاں تکیا ہی کونی ہے، سنگیا ہی کونی ہے۔ انہاں رول بنائیاں، اے سموسیاں بنائیاں نے، کباب تے چپس۔ بچی کن تے سبزی والا سموسہ تیار ہویا۔ باقی کڑاہی گرم ہے تے ہن اس تو بعد میں لائی پکوڑیاں نی باری ہے۔ یہ گل ہے۔ تے جے او پاپا ہوراں سے پکوڑے چاہیے تو پھر لبھی جانور۔ پر جی لگا ٹائم۔ اے پکوڑیاں واسطے انہاں مال تیار کری رہی ہے۔ اے کیا ڈاکٹر صاحب، دو قسم نا مال تیار ہویا؟ یہ صحیح بنایا ہے، دعا نہیں بنایا۔ اچھا، مکس نہیں ہویا۔ اور مکس کرساں، باقی انہاں سموسیاں واسطے ہی سامان تیار کیتا ہے۔ یہ جا ٹھنڈک ہے، اگے اگے یہ مال تیار ہوسی ہے۔ یا افطاری کی 5، 6 گھنٹے بچے ہوئے تو عوام آئی رہی ہے تو کون خریداری کرنے واسطے۔ جگہ جگہ سو عوام آئی رہی ہے۔ 40 روپے والا چکن والا 50 روپے نا۔ ادھا 40 تے چکن والا 50 نا۔ ٹرالیاں اگے ادھر ادھر جائی رہی سن تاں ہن ادھر ادھر آئی رہی آئیاں۔ واہ بابے۔ تہاڑے رولے۔ اے دنا دن جائی رہیاں ٹرالیاں، ایک نہیں جائی رہیاں، پنج چھ کٹھے جائی رہیاں۔ اے تاں کرو، کسے لینا لگی گئیاں اتھے ٹرالیاں نیاں۔ اور پچھے عوام رلنی جلنی۔ اگر اساں اگے شہراں نی صورت حال چیک کراں تاں اگے شہراں نی صورت حال اے لی ہے۔ رش تاں بالکل ہے ہی کونی ہے۔ عوام ساری گھراں وچ اس ویلے ستی ہوئی ہے، ریسٹ کری رہی ہے، آرام کری رہی ہے۔ عوام جیڑی نکلنی نا، او نکلنی ہے صبح نے ٹائم یا شام نے ٹائم۔ اس ویلے بازارے کچھ بھی نہیں ہے۔ اگر رش ہے بھی ہے نا، او سٹوراں نے اگے ہی ہے یا پکوڑیاں سموسیاں والی شاپاں والی اگے ہی ہے۔ ویسے رش بازارے بالکل ہی کونی ہے۔ اس جا اساں کی رش نظر آئی رہیا ہوسی ہے، باقی اس تو علاوہ کوئی رش نہیں ہے۔ اللہ ہے، ٹرک وی پھسی گیا رشے وچ۔ ہن اگے پچھوں ٹریفک کلیئر ہوسی، پھر جے ٹرک گزرسی، ویسے اس کول گزرن کونی ہونا۔ ادھر ٹریفک اگے جام سی تو ہن ہور ہوئی گیا۔ باہر وی رولا بنتا ہے اس ویلے نا ماڑے خیال ہے۔ اسے رش وچ اساں کی دانی بھائی وی پھسے لبھی گئے سپر سٹور ہے سامنے۔ ہمیشہ باہر ہی لبھنے۔ یہ کیا وجہ؟ بڑے چمکے دمکے ہوئے ہو۔ اپنے فوتگی ہوئی سی فیملی تے، ادھر تاں ہن مڑی آیا۔ تے گیا ساں۔ کون فوت ہوئی گیا؟ لائی ہے۔ بڑی خبر سنائی ہے پہلے۔ سسرال شریف وچ۔ بلال شریف؟ سسرال شریف۔ اچھا، سسرال شریف ہی۔ ہاں، کچھ رہی رہی اساں کی اثر ہوئی گیا نا، سسرال شریف والا۔ چلو، اللہ پاک رحم فرمائے۔ باقی اج کیا اپڈیٹ ہے؟ کس نی اپڈیٹ؟ کوئی بھی اپڈیٹ ہے؟ اج آنے سارے یوٹیوبراں کی سدیا اس نے تھانے۔ اس ٹاپک پہ گل نہ کری سکنے، کیونکہ کچھ چیزاں سیکرٹ ہیاں۔ اور سیکرٹ چیزاں جڑیاں بائی نہ سکنے، کیونکہ کچھ چیزاں ہونیاں جڑیاں اساں بائی سکنے آں، کچھ چیزاں ہونیاں جڑیاں آف دا کیمرہ ہونیاں۔ جے جڑیاں بائی سکنے او تو باؤ نا۔ یہ چیزاں ہیاں کہ یہ سیکرٹ آ، اس نے علاوہ کوئی پوچھنے تو میں بائی سکنا ہاں۔ یہ سیکرٹ ہے۔ ہاں، اس پر گل نہیں کرنی۔ ہاں۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ کیسی زندگی گزری رہی ہے؟ زندگی ساڑی رولیاں رپیاں جی۔ ساڑے رولے ختم ہی ہوئے۔ مرنے تو بعد کدے بھی نہیں ختم ہونے۔ ہر بندے نے جڑے رولے مولوی لوگ دم کروایا کرو ہے۔ انہاں نے دم پایا تاں سارے بیڑا غرق ہوئے نا۔ انہاں نے دماں نال ہویا سارا کچھ۔ سارا انہاں نے دم ہے۔ چلو بہتری ہوسی ہے۔ اور سناؤ؟ دعا کریا کرو۔ کیا کوئی گپی؟ کچھ بھی نہیں۔ کدھر پھری ہو؟ کدھر کدھر ہونے؟ کوئی افطاری نہیں، کوئی کدھر نہیں، کوئی لفٹ نہیں۔ افطاریاں اساں کلیاں کلیاں کرنے، اساں کہڑا انوائٹ سو کرنے وا۔ کیڑی افطاری کلیاں کلیاں کیتی ہے؟ نال کراؤ تے اساں بھی آئی جانا۔ کیتی ہے، او بھی تساں نال کھڑیا۔ اساں آنے اساں کرانے آلے بنو تو اساں روز ڈڈیال ہوساں اپنے پٹرولے پر۔ کدوں کرسو؟ یہ ہے نا، اپنے پٹرولے اساں روز آئی کرسو کدوں؟ یہ گل بہت چھوڑو اور گلاں ہی۔ ساجے کرائی رہو تو ساجے آئی جاساں۔ تیار ہو؟ میں تیار ہاں۔ کرنے آلے بنو۔ میں بیل بائی آیا ہویا۔ میں تو افطاری گھن دینا ہے، تساں لگے جاؤ، افطاری کری کنے ماڑے ادھر۔ اے پھر کلیاں نی گل ہوئی گئی نا۔ نہ، کلیاں نی، اے کلیاں جیڑا باہروں اساں اندر آئے آں، پکوڑے سموسے گھندے۔ چیک کرو اے مٹھائیاں، اے رمضان چ بکی رہیاں۔ تے باقی بیکری نا سامان ہی لگا ہے، کیک، بکرخانیاں، بسکٹ، ہر قسم نے، مٹھا پھکا ہر قسم اساں کی ملسی ہے، او وی تولی تے۔ باقی بیک سائیڈ پر جیڑیاں ورائٹیاں آئیاں نا، او ساریاں پیکنگ وچ ہیں۔ ہر قسم نی اساں کی اتھوں ورائٹی ملسی ہے، عثمانی سپر سٹور ہے۔ اساں کی چاہیے اساں بکرخانیاں۔ سر ٹھیک ہے؟ کیا وجہ اج سٹال خالی پے وے؟ دراصل رمضان نی وجہ تو کم شارٹ ہونا مٹھائی، اس وجہ تو ایک ہی کاؤنٹر۔ کیک بھی شارٹ ہے، مٹھائی بھی شارٹ ہے۔ نہیں سر، کیک اور مٹھائی نا کم ہی شارٹ ہونا۔ تھوڑی بہت بکنی ہوسی نا؟ جی جی، تھوڑی بہت لگی ہوئی۔ کی مٹھائی پر آفر لگی ہے کونی جے؟ جی، اوپر ہے۔ جی؟ کی مٹھائی پر آفر لگی ہے کونی؟ مٹھائی یا عیدی بھی لگسی ہے؟ عیدی پر انشاءاللہ۔ عیدی لگسی ہے، تو باقی دیو نا اساں کی بکرخانیاں۔ کسا بکی رہی ہے؟ بکرخانی 30 روپے نا ایک پیس۔ 30 روپے نا ایک پیس۔ پنج دئی روپے۔ سو کیا پریشان ہو جی؟ بس۔ گھر نی یاد اچھنی ہوسی نا؟ گھر نی تے اچھنی۔ جاسو عیدی پر یا نو جانے؟ عیدی پر پکے۔ پکے؟ اتھا پچھا کون رہسی؟ کتنے جاسو تے کتنے اتھا رہسو ہے؟ جانے چار پنج ہی ہیں، رہنے وچ چار پنج ہی۔ رہنے وچ چار پنج ہے۔ او بڑی عیدی جانے پھر۔ او بڑی عیدی۔ ٹھیک ہے گیا جی، ماشاءاللہ۔ بکرخانیاں پیک کری دینے ہیں ڈبے۔ پیک کری دینے ہو۔ ویسے پوری جانی ہے۔ انہاں عید بنائی ہے پہلے ہی۔ بکرخانیاں اساں گھندیاں، اساں کاؤنٹر پر آیا، پاپے اساں کی ملے تے اگے انہاں شاپر کڈیا تے شاپراں نی لک لائک ساری چینج ہوئی ہوئی ہے۔ چینج کر دیا شاپر۔ شاپر چینج کری ہوئی ہے نا۔ اسے کاپیاں بے شمار ہوئی۔ اگلا شاپر سوہنا نہیں سی؟ نہ، وہ کاپی ہو گئی سی بہت زیادہ اس میں۔ کاپی ہوئی گئی سی۔ او وی سوہنے کرنے ہوئے سن جیڑے ہے سن سٹور۔ ڈفرنٹ کر چھوڑیا ہن بالکل۔ ہن تاں سکینر وی دتا نے اساں۔ ہن سکینر ہی اپنا نال کر چھوڑیا، واٹس ایپ والا۔ پتہ نہیں نمبر۔ اے سکین کرساں تے واٹس ایپ کھلی جاسی سوہنا۔ ہاں، واٹس ایپ آئی گیا۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، انہاں نویں شاپر اتھے آندے متعارف کرائے نے، کاپیاں نے بہوں ہوئی گیاں سن۔ ساڑی کاپی تاں نہیں نہ ہوئی کوئی؟ نہ، نہ، نہیں۔ ٹوپی لاؤ جی۔ لو جی، آفراں لگ گئیاں، آفراں لگ گئیاں۔ ایدی تے مولی ہے سن۔ اس ویلے اساں موجود ہاں عثمانی سپر سٹور نے سٹال پر، جتھوں تساں کی ملی سکنے ہیں پکوڑے، سموسے، چکن سموسا، چپس، آلو، چکن سموسے، چکن پکوڑا، سٹیم روسٹ، فرائیڈ روسٹ، چکن کچوڑی، ہر قسم نیاں ورائٹیاں ملسن۔ سب تساں پہلے ورائٹی چیک کرو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی پیاریاں اتھا ورائٹیاں لگیاں ہوئیاں۔ اے کچوڑی لگی ہوئی ہے، اے لیگ پیس لگے ہوئے، اے چکن پکوڑا لگا ہے، کباب لگے ہوئے، سموسیاں لگیاں ہوئیاں، رول لگا ہوا ہے، کباب لگے ہوئے، ٹکا بوٹی لگی ہے، لیگ پیس لگے ہوئے، رول لگے ہوئے جی۔ اگے پھر اوہ ساریاں ورائٹیاں لگیاں ہوئیاں، ماشاءاللہ۔ ایک سو ایک پیاری سا اتھا ورائٹی ملسی ہے، عوام علاقہ آئی رہی ہے اتھا خریداری کرنے واسطے، بڑے بڑے دوروں آئی رہی ہے جی عوام۔ صحیح کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ کیا جا سوں آئے ہو؟ میں آیا جی کٹھار۔ کٹھار سوں۔ تساں پاپا کٹھے آئے ہو؟ سے پتہ سی انہاں سامان زیادہ ہوسی، چا نہیں ہون گیا، دوئے پاپے کٹھے جلاں آ۔ صحیح سر، کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ کیا ناں آ؟ ثقلین۔ کیا جا سوں؟ بلاول۔ بلاول سوں۔ اے کیا جا آ؟ جی؟ اے کیا جا آ بلاول؟ اے ڈگار سوں اپر۔ ڈگار سوں اپر۔ تے کدھر آئے ہو؟ اے بس پھرنے ٹرنے واسطے آئی ہے ڈڈیال۔ پھرنے ٹرنے واسطے آئے ہو تے کیا جولیا نے افطاری واسطے؟ افطاری واسطے بہت کچھ چاہیے جولیا۔ بہت کچھ جولیا نے؟ سمانی سپر سٹور ہے اپنا؟ ہاں۔ ماشاءاللہ، میں نا گڈ ہو گیا جی۔ پاپا ہور آئے، بلاول سوں آئے، اتھا ڈڈیال سٹی۔ پاپے نا ناں کیا؟ محمد ثقلین۔ ثقلین جی۔ اے ورائٹیاں تیار ہو رہی ہیں جی، سموسہ تیار ہو رہا ہے جی، ماشاءاللہ، نال ہی پکوڑے تیار ہوئی گئے جی۔ میں نا گڈ ہو گیا جی، ماشاءاللہ۔ کڑاہیاں نی کڑاہیاں اتھا بھریاں وا، روز تیار ہونیاں تے روز بکنیاں ہیاں۔ اور اے ورائٹیاں تیار ہوئی نا تے سامنے سٹال پر لگنیاں، تے اتھوں پھر اگے عوام کی اے ورائٹیاں دتیاں جانیاں ہیاں۔ اے دیہاڑے دیہاڑے خوش ہونے جانے، پہلے دیہاڑے پریشان سن تے ہن آہستہ آہستہ اے خوش ہونے پے۔ الحمدللہ، ہمیشہ ہنستے مسکراتے ہی رہنا ہے۔ آفراں لگ گیاں جی، آنے اتھا آفراں لگ گیاں، ماشاءاللہ ہر چیزاں پر آنے آفر لگی ہوئی ہے، کس کس پر بڑی بڑی آفر لگی ہوئی ہے۔ باقی تساں سامنے باقی اے تاں اندر لگی ہوئی ہے نا، تساں کیا لائی آفر؟ باقی یعنی ویجیٹیبل سموسہ جیہڑا باقی اوور 40 پیسے نے، 30 روپے نے، پکوڑے 600 روپے کلو، باقی نے 500 روپے کلو نے۔ اس تو ہٹی باقی ہور ساری آئٹم نے، تکی سکتے۔ اساں چیک کری رہے، کافی زیادہ اتھا رش ہے۔ اے دیہاڑی کتنے بجے سٹال کھلنا ہے پکوڑیاں سموسیاں نا؟ 1 بجے تقریباً، میکسیمم ظہر نی نماز تو بعد۔ کھلی جانا ہے۔ تے کتنے بجے تک ہونا ہے؟ مغرب تو پہلے پہلے ہی میکسیمم۔ بعد ہی جشن ہوسی نا عوام کونی؟ بعد نہیں کوئی۔ بعد ہی کونی، پہلے پہلے ہی ہونا ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب۔ صحت ٹھیک ہے؟ اللہ نا۔ سب کتھے پھرنے ہو؟ اے آئے ساں نکے نا کوئی روزہ آنے کھلاساں شامی دا۔ کھلاساں؟ اے نہیں آخیا سا کھلاؤ ہے۔ ہاں، کوئی بہن مارو نے نا انہاں لگی۔ اور اے ہن کھلتے گل جگہ پر نا۔ تھوڑی جہی ادھر پھرو نا۔ ادھر سامنے چھو، سامنے۔ سامنے، سامنے ہو جی۔ ہاں جی، استاد جی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک صحیح۔ کیا جگہ سوں؟ خیری بالا۔ اے خیری بالا تو نہیں ہونے، اساں خیری بالا ہونے ہونا۔ سارے بھی اپنے ہی نا، تاں تے خیری بالا ہونا ہے۔ اچھا، روزہ کھلوانا سا، انہاں کی سدیا نے۔ ہاں، روزہ بس سر۔ کیا ہونے، سمانی سپر سٹور ہے، جاساں اتھاں نی افطاری صحیح پسند ہے۔ جی، جی۔ سمانی سپر سٹور سے نکلی تے اساں اگے آئے ہاں مین شہر نی طرف، پٹرول پمپاں نی سائیڈ۔ ادھر اساں کی تھوڑا جہا رش نظر آئی رہیا گوشتاں نی دکاناں پر اور پھل سبزی نی دکاناں پر۔ او اتھا پار منڈی لگی ہوئی ہے سبزی نی، تے اتھا اساں کی رش نظر آئی۔ باقی اے گوشتاں نی دکاناں پر کافی زیادہ رش چیک کری رہے سو۔ عوام کھاتی پیتی گھرانیاں سو، اس وجہ سے اے رش نظر آئی رہیا۔ عوام افطاریاں جیہڑیاں کرنیاں نا، اور روزے جیہڑے رکھنی نا، او گوشتاں نال رکھنی ہے اور قیمیاں نال رکھنی ہے۔ باقی اگے ویکھی گنا اساں، راستہ بالکل صاف ستھرا ہے، کوئی اساں کی اتھا رش نظر نہیں اچھن گیا۔ رش جیہڑا ہے نا، سارا گوشتاں نی دکاناں پر ہے۔ اے دیکھو عوام کسا اتھا آئی رہی ہے اور شاپنگ کری رہی ہے اور نال ہی رسیاں بھی گھنی رہی ہے جی۔ کیا حال ہے استاد جی؟ صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ۔ سو کی بہوں پچھے ہوئی گئے ہو۔ بہوں پچھے ہوئی گئے۔ کہ ایک دکان نظر نہیں اچھنی ہے۔ اگر نظر آئی ہے تو۔ تو کوئی باقی ساریاں اگے یا تساں نی کوئی 8، 10 فٹ پچھے آ۔ یہ گل ہے۔ سکولاں چ۔ سکولاں چ؟ بالکل الحمدللہ۔ رش نی وجہ سے یا؟ رش نی وجہ سے۔ شور شرابہ بھی ہے۔ شور شرابہ ہے، بس ہے۔ کہڑیاں کہڑیاں ورائٹیاں ملی رہیاں اتھوں؟ اتھے تساں کی ہر قسم نی ورائٹی ہے۔ اے تے ہوئی گئی ہے۔ ریلیٹڈ، کھٹا نے ریلیٹڈ، مستری مزدور نے ریلیٹڈ۔ مستری مزدور؟ ہاں جی۔ اور بھی دینے ہو؟ نہیں، مستری مزدور نے ریلیٹڈ آئٹماں۔ اچھا، آئٹماں۔ ٹھیک ہو گیا جی۔ انہاں نے پاپے نی دکان سائیں جانوراں متعلقہ سامان ملسی ہے، رسیاں لبسن ہے، ہار لبسن، مورکاں لبسن ہے، تو باقی کھٹاں متعلقہ اساں کی سامان لبسن ہے۔ اور اے بیلٹ شیلٹ پے ہوئے کتیاں نے۔ اگر کتا قابو نہیں نہ ہونا تو اور سامان اتھوں کھائی سکنے۔ اور اسی بہت کتا آٹومیٹکلی قابو ہوئی جاسی ہے۔ تو کیا صورت حال ہے بازارے نی؟ ٹھڈا ہے، تیز ہے؟ بس اے تے نارمل جانا ہے۔ اگے جی پکسی ہے آخری روزے یا عیدی سے بعد ہی ہے؟ عیدی بعد ہی ہے۔ جیسا کہ اگے سائیں بیا سی کہ بازارے ہی رش نہ ہونے برابر ہے، کیونکہ رش ہے بھی ہے نا، تو او گوشتاں نی دکاناں پر ہے یا سبزیاں نی دکاناں پر ہے۔ اس تو علاوہ اساں کی کوئی اتھا رش نہیں ملن گیا۔ پاپا ہوری آنے کم جیہڑا ہے نا، او ٹھڈا ہے۔ اے ہن عیدی سے بعد ہی پکسی ہے۔ تو باقی اساں ہن تیاری کرنے آں گھراں نی طرف، رش تو ہے ہی کونی ہے۔ تو اساں وی گھر جائی آرام سکون کرنے آں، تو اساں وی ملساں ایک نویں ویڈیو وچ۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تو معاف کرے، تو بہت جلد اساں نی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔